بانو، بانو هاڻي بس ڪر، اجايو روئڻ مان ڪهڙو فائدو؟ ميرو، ميرو مون کي تنهنجي سر جو قسم، مان توکي چانهه ۾ زهر ناهي ڏنو. اهو سدوري ڪوڙي ڪوڙ ٿي ڳالهائي. بس ڪر بانو، مون کي خبر آ تو مون کي زهر ناهي ڏنو. تون ته ڇا، پر ٻيو ڪير به مون کي زهر ڇو ڏيندو؟ تون ماٺ ڪر. مون توکي ڪجهه چيو آ؟ ها؟ پوء اها سدوري اهڙا ڪوڙ ڇو ٿي هڻي؟ اها سدوري اسان کي پاڻ ۾ ويڙهائڻ ٿي چاهي. اهڙيون جاهل ڇوڪريون هن بنگلي ۾ رهڻ جي لائق به ناهن. تون بلڪل صحيح ٿي چئين بانو. سدوري هن بنگلي ۾ رهڻ جي لائق ئي ناهي. پر ڇا ڪيان، نادر کي ڪير سمجهائي؟ ميرو، سياڻا سچ چوندا آهن، جڏهن ڪوڙ کي بار بار ورجايو ويندو آهي نه ته ڪوڙ به سچ لڳڻ لڳندو آهي. اسان ٻئي نادر جا ڪن ڀريندا رهنداسين نه ته نادر سدوريء کي ضرور ڪڍي ڇڏيندو گهر مان. نه بانو، ڪن ڀرڻ ڪا سٺي ڳالهه آهي ڇا؟ نه، منهنجو مطلب آ ته نادر کي سمجهائينداسين ته نادر سمجهي ويندو نه. ٺيڪ آ ٺيڪ آ، مان نادر کي سمجهائيندس. تون وڃي هٿ منهن ڌوئي آ، هي پنهنجو حال ته ڏس، ميڪ اپ ئي سڄو خراب ٿي ويو اٿئي. منهنجا ڳوڙها ته هونئن ئي ختم ٿي ويا. مان ڇو پنهنجو ميڪ اپ چاهيان؟ روئڻ جو ٽائيم ته هاڻي تنهنجو اچي ويو آهي. تون روئندينء، مان نه. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.